السلام علیکم۔ اے مارکا ٻکری ویائی ہے ماشاءاللہ، ایندے توں چھوٹے چھوٹے سردار ݙکھالوں۔ چلو، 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 چلو۔ ماشاءاللہ، ٻکری آوݨ نہیں ݙیندی ہے۔ واہ بھائی واہ، ہݨ شودے جیڑھا ہے نا، کھیر پیندے پن مسے مسے۔ بس درپی ہے۔ اے سئیں ݙیہدے پو، بھوہ دا پلا ہی وے۔ ایݙو نال ولا اوندے پلال لاتھے۔ ماشاءاللہ، بھوہ اتھاں جیڑھا ہے نا چنڳا بھلا ہی وے۔ ݙیہدے پو جی اتھوں کنے لا کے اتھ تائیں۔ اے اپݨا ڳویں وغیرہ کوں ݙیندن، پلال ہی ݙیندن، مینہیں کوں، ڳویں کوں، ݙیہدے پو تساں۔ اے سئیں جیڑھا سلھوں ݙیہدے پو نا، ݙیہدے پو اتھوں کنے گھن کے اے ساریاں او تائیں۔ اے چاچے ہک دا گھر بݨدا پئے ماشاءاللہ۔ او ڄل تہاکوں ݙکھلیندے ہیں۔ اے سئیں گھر بݨدا پئے، ݙیہدے پو نا، اے سارا ہے۔ اے اتھ تائیں۔ اوندے پروں ماشاءاللہ مسجد ہے، ݙیہدے پو۔ تے اے گھر بݨدا پئے، ݙیہدے پو سلھوں وغیرہ پئن، ایݙو شمشاں لاتھن، ݙیہدے پو موٹر وغیرہ چلاوݨی پوندی ہے۔ اے جیڑھا تساں ݙیہدے پو نا، ݙیہدے پو اے اتھاں ہے موٹر، ٹھیک ہے۔ موٹر دے پروں اپݨا بور ہے، بور چلدے، شمشاں رکھی پن ماشاءاللہ۔ جیڑھا ہے نا زبردست پاݨی ہوندے، دھاوݨ دا یقین کرو مزہ آندے۔ لیکن ہݨ اندیاں سردیاں پن، اللہ وارث ہے، لڳدی ہݨ سردی ہے۔ پتہ نہیں کیویں دھوسوں۔ ماشاءاللہ بھائی جان، اے ݙیہدے پو نا، اے کیلے دا ٻوٹا تھیا پئے۔ اساݙے علاقے یار کوئی اینجھا فروٹ دا ٻوٹا تھی ونڄے نا، وݙی ڳالھ ہوندی ہے۔ مسئلہ اے ہوندے پہلے پہلے جیڑھا نا اساݙی غفلت ہے، اساں سارے لوک انہاں جیڑھے نال نال گھر ہن ساݙے، اساں مال کوں سروں جھلیندے کائن سے، بس ایویں چھوڑ ݙیندن مال کوں۔ پرائے نقصان کریندے، کوئی ٻوٹا، کوئی اچھا ٻوٹا تھیوے، او پٹ ویندے۔ اوندے بعد چھوٹے ٻال ہوندن، او خوشی کنے جیڑھا ہے نا، چھوٹا ٻوٹا جو کوئی ݙیہدن نا، ونڄ کے اوکوں پٹ گھندن۔ اے جیڑھا ٻوٹا تھیا کھڑے کیلے دا، ماشاءاللہ، وݙی ساری ڳالھ ہے یار۔ اللہ تعالیٰ مزید برکت ݙیوے ایکوں، اللہ کرے کیلے تھیون ولا اساں کھاؤں۔ میکوں اڄ رستے تے آندیاں آندیاں ݙیہدے پو ایں نمکو دا شاپر ملے، ٹاٹا نمکو دا۔ کہیں زمانے ایکوں زور ہوندا یار، لیکن ہݨ پتہ نہیں کیا ہے، انہیں کوں ݙٹھا ہی کائن سے، روا دے انہیں دا ناں ہی کائن رہ ڳیا۔ یار، اے تہاکوں سمجھ آ ڳئی ہوسی کہ کیڑھی سبزی میں تہاکوں ݙکھلیندا پیاں۔ تہاکوں سبزی جیڑھی میں ݙکھالی ہے نا، ساڳ، او ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے وے کہ کتنا کثیر تعداد ساڳ ہے پیا یار۔ ݙیکھو، جیݙے کیݙے اتوں سڑک ہے، سڑک دے پروں وی ساڳ ہے۔ ایݙے وی ساڳ ہے، ݙیہدے پو۔ کیونکہ اے سارے دیہات دی سپیشل سوغات ہے۔ ساڳ جیڑھا ہے نا، ایویں آکھو دھوم مچائی پئے بھائی جان۔ بہرحال، ہݨ جیڑھے آ ڳئے نا موسم، ہݨ بس جیڑھے ویلے ݙیہدے ہیں ساڳ ملدے، گھر جو ونڄوں ساڳ ہوندے، باقی سبزیاں ٻیاں گھٹ نظردن۔ ساڳ کھاؤ، اپݨے رشتے داراں کوں کھواؤ، اور اگر ساڳ دے کٹھے گوشت رلیا پیا ہووے نا، ول ساکوں ہی بھیج ݙیو۔ یار ساݙا چینل ضرور سبسکرائب کرو، لائک کرو ویڈیو اور دوستاں نوں وی شیئر کرو۔ تے انشاءاللہ اڳلے ولاگ ضرور ملاقات تھیسی۔